جست چیا کن ئے؟ نبشتہ کار وہاب مجید، توار سمین ارمان۔ مئے چاگرد ءَ چک ءِ ودی بیگ ءَ گوں دعا کنگ بی کہ نیک ءُ صالحیں چکے بہ بی، وتی مسترینانی گپاں بزیری ءُ آہاں گوں ہمجوابی مہ کن۔ چہ درکسانی ءَ چک ءَ لوگ ءِ تہا جست کنگ ءُ وتی گپ ءِ ایر کنگ ءِ اجازت باز کم دئیگ بی۔ ہمے وڑا اسکول ءَ ہم گیشتریں ماسٹر جست کنوکیں چکاں دلپروش کناں۔ چکاں گوشگ بی کہ ہرچی استاد وانینی آئی ءَ گوش دارے، دربرے ءُ وتی کاپیانی تہا نبشتہ بکنے ءُ دومی روچ ءَ استاد صاحب ءِ دیما بوانتے۔ راستیں ایش انت کہ مئے گیشتریں اسکول چکاناں مٹھو جوڑ کنگ ءِ فیکٹری آں۔ اسکول ءَ آہانی ساچشتی ءُ نگدکاری بود ءُ صلاحیت دیما آرگ نہ باں۔ ایشی ءِ آسر ایش بی کہ مئے چک وتی آیوکیں زند ءَ دومی ءِ دیما وتی پگر ءُ لیکہاں شری ءَ ایر کت نہ کناں۔ آ وتی سرا بیسہ کت نہ کناں۔ آہانی تہا خود اعتمادی ءِ کمی بی۔ آ دیمی مردم ءِ گپاں دمان ءَ ہو کناں۔ آہانی تہا کریٹیویٹی ءُ کریٹیکل تھنکنگ بزاں ساچشتی ءُ نگدکاری پگر ءِ باز کمی بی۔ مئے چاگرد ءَ مردم کوہنیں ءُ فرسودیں رسم ءُ رواجانی چیلنج کنگ وتی جاہ ءَ، آہانی بابت ءَ جست کنگ ہم مزنیں گناہے زانگ بیت۔ ہمے وڑا بازیں مذہبی سروک ہم جست ءَ قابل گردن زنی سرپد باں۔ آہانی گوشگ انت کہ عقیدہ عقل ءُ جست ءَ چہ بالاتر انت۔ عقیدہ ترا ہرچی گوشی آئی ءَ من ءُ عمل بکن۔ جست مکن کہ جست تئی ایمان ءَ کمزور کن۔ بلے دومی نیمگ ءَ بازیں مذہبی عالمے جست ءِ اجازت دیاں ءُ بحث ءُ مباحثہ ہم کناں۔ یک زانتکارے گوشی، اگاں تو وتی اصل حاکماں زانگ لوٹ ئے، گڑا بچار کہ آ کجام مردم ءُ ٹک انت کہ تو آئی سرا ایرادگیری ءُ جست کت نہ کن ئے۔ مئے عہد ءِ بازیں ریاستانی بادشاہ ءُ ڈکٹیٹریں حاکم ءُ لہتیں جمہوری حاکم ہم وتی لس مہلوک ءُ میڈیا ءَ جست ءِ اجازت نہ دیاں۔ ہر کسے سرکار ءِ کارانی سرا ایراد بگیپت، گڑا بزاں ہدا ءَ گپتہ۔ آئی ءَ پہ غدار ءُ کافر ءِ سرٹیفکیٹ چاپ ءُ تیار انت۔ جست کنگ ءَ کہول ءَ بگر تاں اسکول ءِ ماسٹر ءَ بیا، راجی ءُ مذہبی سروکاں بگر تاں حاکماں درا، کس وش نہ بی۔ پرچا کہ جست اشاں چہ کمفرٹ زون ءُ آسودگی ءَ چہ کشی۔ جست اسٹیٹس کو بزاں کہ ہستیں سسٹم ءِ ہرابیاں چیلنج کنت ءُ اشانی بدل کنگ ءِ گپ ءَ جاں۔ بلے کوہنیں چاگردی ءُ حکومتی نظام ءِ ہلاس بیگ ایشی ءِ نپ ءُ فائدگ زیروکاں مزنیں تاوانے۔ پمیشکا چاگرد ءِ زوراوریں ٹک ءُ حاکم وتی کوہنیں ءُ بدبوداریں سسٹم ءِ بابت ءَ جست ءُ آئی ءَ چیلنج کنگ ءِ اجازت ہچ پیم نہ داں۔ رینیسانس ءَ چہ پیش 800 سال ساری یورپ ءِ تہاریں عہد زانگ بیت۔ آ وہداں بادشاہ ءُ چرچ ہوار اتاں ءُ اے ہواری ءَ لس مہلوک باز تابان ءَ۔ وہدے حاکم ءُ مذہبی سروک آباد ءُ وشحال، بلے لس مہلوک گریب ءُ لنگڑ ءَ۔ وہدے کہ مہلوک ءَ وتی نیستی ءُ حاکمانی ہستی ءِ جست گپت، گڑا چرچ ءِ مذہبی سروک دیما اتکاں ءُ آہاں حاکمانی پلہ مرزی کو ءُ لس مہلوک درس ءُ سرپدی دات کہ بزگی آہانی بہت ءَ نبشتہ انت۔ پنچیں لنکک برابر نہ آں ءُ وتی بزگی ءُ پدمنتگی ءِ جست کنگ آزمانی کتاب ءِ چیلنج کنگ ءِ برابر انت۔ مذہبی سروکاں عذر پیش کو کہ لس مہلوک گناہگار انت۔ آہانی بزگی ءُ لنگڑی ہدا ءِ عذاب انت ءُ اے عذاب ہما وہد ءَ ہلاس باں، وہدے کہ لس مہلوک صدقہ ءُ حیرات بکاں، ریاست ءُ بادشاہ ءَ ٹیکس بداں۔ آہاں گوشت، اے جہان ادارکی، انسان فانی انت، اے زند ءَ گوں دوستی شر نہ انت، ہرچی کنیت وتی آخرت ءِ واسطہ بکنیت کہ اودا شمارا ابدی زند ءُ وشی رسی۔ بلے ہما وہد ءِ زانتکاراں بادشاہ ءِ ءُ چرچ ءِ اے دلیل نہ منتاں۔ آہاں گوشت کہ لس مہلوک ءِ بزگی آزمانی نہ انت، اے ریاست ءُ وہد ءِ حاکمانی ظلم ءُ زوراکیانی سوب انت۔ رینیسانس ءِ زرمبش ءِ آسرا یورپ ءِ تہا بادشاہ ءُ چرچ ءِ ہواری ءُ ظلم ءُ زوراکی ہلاس بیتاں۔ یورپ ءَ نوکیں سہبے بندات بیت کہ آئی ءِ شری مرچی ہم یورپ ءَ گندگ ءَ کایاں۔ بنی آدم ءِ راجدپتر ءَ اولی رندا یورپ ہما علاقہ ات کہ اودا مذہب چہ ریاست ءَ جتا کنگ بیت۔ ریاست ءِ توامیں مذہب، قوم، نسل، زبانانی حق برابر زانگ بیتاں۔ دیمترا فلاحی ریاست، جمہوریت، انسانی حق، جنین آدمانی حق، مذہبی اقلیتانی حق، تحریر ءُ تقریر ءِ حق یورپ ءِ پجار جوڑ بیتاں۔ یورپ وتی مہلوک ءِ واسطہ شر بوت، بلے راجدپتر ایشی ہم گواہ انت کہ دیمترا یورپی ملکاں دنیا ءِ کمزور ءُ بزگیں ملک وتی نوآبادی جوڑ کتاں ءُ آہانی وسائلانی لٹ ءُ پل بندات کو۔ مرچی یورپ ءِ دیمروی ءِ تہا افریقہ ءُ ایشیا ءِ بازیں ملکانی وسائلانی بہر مان انت۔ یورپ ءِ حاکماں وتی لس مہلوک ءَ زند ءِ بازیں آسراتی دات ءُ یورپ ءِ علمی، سائنسی، چاگردی ءُ ٹیکنالوجی ءِ دیمروی دنیا ءِ دراہیں ملکانی واسطہ مثالے جوڑ بوت۔ یورپ ءِ دیمروی انگت برجاہ انت۔ مروچی 21می کرن انت۔ انٹرنیٹ، سوشل میڈیا ءُ مصنوعی ذہانت ءِ دور انت۔ ہر روچ سوشل میڈیا ءَ سرکاری ءُ غیر سرکاری ادارہ ءُ لس مہلوک وتی کار ءُ پگر ءُ ہیالاں دیما کاراں۔ ہاس دنیا ءِ درائیں ریاستی ادارہ ءُ حاکم وتی پگر ءُ بیانیہ ءَ ٹویٹر ءُ ایندگہ سوشل میڈیا ءِ ذریعہ ءَ مہلوک ءِ دیما کاراں۔ مہلوک ءِ ذہن سازی و انڈوکٹرینیشن کناں۔ نی سوال اش انت کہ ما چون زانت کنیں کہ کجام حاکم و ادارہ راست گوشگا ایں و کجام مہلوک ءَ رد دئیگا ایں؟ ایشی ءَ پہ ضلوری ایں کہ ما جست بکنیں، سوال بکنیں، ایرادگیری بکنیں۔ و اے ایرادگیری و جست ءِ کنگ چہ کتاب ءِ وانگا کایاں، چہ عالم و زانتکارانی مجلسانی نندگا کایاں۔ انسان ءَ وتی رضا ءَ چہ وتی نام، کہول، زبان، دود و ربیدگ، زمین، علاقہ و دین ءِ فیصلہ نہ کتگاں۔ اے اتفاقے کہ ہر انسان یک ہاسیں علاقہ، زبان، دود و ربیدگی ءِ تہا ودی بیتا۔ انچوش کہ ما بلوچ ایں، بلوچستان ءَ پیداک بیتگیں، مسلمان ایں، یک ہاسیں پگر و سوچ ءِ مالک ایں۔ بلے اگاں ما امریکہ یا چین ءَ پیداک بیتینیں، مئے مذہب عیسائی، کنفیوشنزم یا بدھ مت بیتگا، یا بیتکا مذہب ءَ چہ مئے سکی نزیکی مہ بیتیں، مئے زند و مئے پگر ہم ایش نہ بیتگا کہ مروچی ما گوازینگا ایں۔ پمیشکا اے گپ سرپد بئیگی کہ بنیاد ءَ انسان یکیں درچکے ہنڈال ایں۔ 20 لکھ سال ساری انسان ءَ چہ افریقہ لڈتگ و یورپ، ایشیا و دنیا ءِ ایدگہ دمگاں شتگ و ہر عہد ءِ سیاسی، مالی، چاگردی و جغرافیائی ضرورتانی مطابق ءَ بازیں زبان، دود و ربیدگ، ٹک، قوم، قبیلہ، مذہب، ریاست و ملکانی تہا بار و بانگ بیتا۔ سنگ ءِ دور ءَ بگر تاں مروچیگیں آرٹیفیشل انٹیلیجنس ءِ عہد ءَ درا انسان ءِ دیمروی ءِ قصہ باز دراجیں و ما ایشی ءَ ہما وہد ءَ سرپد بیت کنیں وہدے کہ ما ذات، زریات، زبان، قوم و مذہب ءِ تعصب ءَ چہ در بیائیں و بنی آدم ءِ دیمروی ءَ مروچیگیں جنجالاں راجدپتر ءِ بے ریائیں عینک و انسانانی فطرت و ضرورتانی مطابق ءَ بچاریں۔ مرچی رسانک و انفارمیشن ءِ دور ایں، بلے ایوکا رسانک مارا راستی ءَ سر کت نہ کن۔ علم و دانش تچکیں راہ ءَ سوج داں و علم چہ جست ءَ کیت، چہ ایرادگری ءَ کیت۔ اگاں نیوٹن ءَ اے جست مہ کتیں کہ درچک ءَ چہ سروپ زمین ءِ سرا پرچا کپتا، گڑا کشش ثقل کیا زانتگا؟ ہمے پیما اگاں چارلس ڈارون ءِ دماغ ءَ اے گپ مہ یتکیں کہ ڈائناسور ءِ نسل پرچا ہلاس بیتا و دگہ بازیں جاندارانی جون وہد ءِ ہمراہی ءَ کسانیں مزن پرچا بیتگاں، گڑا آئی ءِ تھیوری آف نیچرل سلیکشن دنیا ءِ دیما نیاتکگا۔ چاگرد ءِ دیمروئی و بنی آدم ءِ وشحالیں زندے ءِ واب ءِ پیلو بئیگ ءِ واستہ ضلوری ایں کہ جست، بزاں کہ سوال و بحث و مباحثہ ءِ کلچر دیما آرگ بہ بی و کوہنیں پگر و عمل ءِ دیم دارگ بہ بی۔ اے کارا ایوکا لس مہلوک و وانندہیں ٹک ءِ تپاکی و کتاب کت کناں۔ مئے عہد ءِ مستریں زانتکار البرٹ آئنسٹائن گوشی، زیکا چہ در بہ برت و مرچیگیں واستہ زندگ بہ بیت، باندات ءِ واستہ امیت بدارت، بلے جست ءَ یل مہ کن ئے۔